هيا ايش تك يا عبد الكريم؟ ايش بتقول؟ خالد الراغبين امي عتيقه. ايوه. ارملة احمد علوي المجربي. ايوه. والشيخ علي صالح علي الطيري. ايوه. على كتاب الله وسنة رسوله. تمام. وعلى المتراضى عليه. ايش قال فؤاد؟ وانا موافق اذا وافقت. ولا فيها شيء، شرع الله ولا فيها شيء. يا ولي يا عبد الكريم على العقد المترقد وعلي. اي ما لا عادي خطبه، عادي خطبه. ما علي ابشر. علي ولا يهمك. يا شيخ لو يدري احمد علوي لا يقوم من قبل. لا يقول يا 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 يا. ايش الواقع؟ ما قد قال شيء، ما قد قبل شيء، عاد ما قبل شيء، ما قد قبل شيء، ما قبل شيء. ايوه ايوه. هو يجي ما قبل شيء. ايوه ايوه.